اینجایی که غذای حاجت میکردم این قوایمه داشتن، ولی که کنی هم صاحب خانه، کنی هم آدمایی که مالک همین بودن، کنی کجا رفتن؟ چی شد؟ اینقدر دنیا غرور کرد، کجا شدن؟ همین ملت روم نگاه کنید، اینقدر صاحب قدرت و اینقدر صاحب منطقه بودن از سبب که پیرو دین بودن. دوستان اینجا یک قدیمه هست، شهر قدیمه است، 2000 یا 3000 سال پیش باشد، انیقش نمیدونم چند سال باشد. از اینجا نگاه کنید، این آثارهایی که ویران شده رفتگی، این نمی چی باشد، دیگوشان باشد، چی باشد، این اشاره نشان دهند چی علامت داشته باشد. این اشاره چی باشد؟ دوره یهودی، این زنکی داوود علیه السلام، اشاره داوود، این معناش 3000 4000 سال پیش از نصارا. این اشاره داوود. عجیب است که همین رو در سالهای قدیم چطور بنیاد کرده باشند. این اشاره به فکرم این نصارا، به فکرم این نگاه سنگوی کلان در سالهای بعد از داوود علیه السلام چه بنیاد کرده باشند. این که زمین جمعی به همین نغلطید، همین زمین جمعی سختی که در سوریه بود. و مهم عجیبش این که این خانه که میبینین 2 اتاجه یا 3 اتاجه گم، خیلی بلند است، 3 اتاجه یا 4 اتاجه گم موضوع. این خانه خواهرها بودگی، زنها بودگی، خواهر زنها بودگی. این درآمدش از اینجا اونها در بالا زندگی میکنن. این جای گلمانیاشون، جای گلمانیاش یک جای هوای تازه دارد، جای گلمانیاش با جای مهم هست. بیاین نشان دهم. اینه که میبینین تشک دارد، تگش اگر اهمیت دو تشک دارد. این توالت زنها بود، توالت زنها بود. نگاه کنید، از اینجا قضای حاجت میکردن زنها. بعد خیلی اینجا کن هر چقدر تازه میکردن چی میکردن. بعد یک چیز در خاطر آمد که وقتی که میبینی که زنها در سالهای پیش 3000 4000 سال پیش همین قضای حاجت رو در همینجا میکردن، برای آنها آر بود که یک بیرون برای زنهای اوریانشون یک مردان بیگانه بینند. این راست دیگه خیلی خراب هم شده که نزدیک سیانکه کنید همون و تگاش معلوم شود. قضای حاجت از همینجا میکردن. این اون 2 تشکی که در بالا هست، جای هوای تازه درایش. همون سالا همین چیزا در نظر گرفته بودیم که قضای حاجت جای هوای تازه هم باید درات. نگاه کنید، از این طرف 2 تریزه که دارد بود در پایین در بالا. این خطا نکنم از جایی که آفتاب میزند، تریزهایی که نور میدارد و تریزهایی که بود این صحنه این طرف رو تماشا دارن. این هم نگاه کنید، این چی باشد؟ این خراب شده، شاید این هم خانه خواهرها بود، زنا بود. این هم نگاه کنید تریزهای مایده دارد. خطا نکنم این هم یک خانه زنا بود. این جای مهمان خانه باشد. نگاه کنید سوی سنگوی کن. خیلی نگاه کنید، اینجا از شکلش سینگوگو میباشد به فکرم، خطا نکنم. ولی که اینجا خیلی مردم زندگی میکنن، نداریم. خانه ها تریزه هاش نگاه کنید از سنگ کنده کاری کردگی. نگاه نشان ده از سنگ کنده کاری کردگی. این ارکا چی باشد؟ اینم به فکرم نزدیکتر خواهی انشاءالله رفته میبینیم. این طرف خطا نکنم خانه یکم بوی بچه بود یا خانه یک کارگر حکومت بود، چی بود. خیلی بلند است. این سنگاش نگاه کنید چقدر کلانه. این خانه 2 اتاجه، اینا رنگ خانه 3 اتاجه 4 اتاجه ما. این اینجا درنش kommt an zu bringen. این نگاه کنه خانه هاش، این تریزه هاش دراش سنگای چکن کنده کاری کردگی. 2 اتاجه به فکرم خطا نکنم. این صحنه حولی هم آدمی که بود.
این خانه همسایگا سبحان مرور زمان که خراب شده رفتگی. این دیوالای اگراژی نگاه کنید بالاش اینجا چی باشد؟ سنگ تری ماندگی درآمد باشد. درآمدش اینجا نگاه کن. این پدکانی که این کندکاری کریکو این سوب نگاه بین سیم کو. الله اکبر. نم نگاه کن چقدر خانه کلان است. باور کن این به فکرم столица بودگی جوی خانه هاش همین تقریبا 200-300 خانه هست در اینجا حولی هست. عادتا جایی که ما میریم اثرها کم یا 2-3 خانه داره تمام. 2-3 خانه داره تمام. لیکن در اینجا نگاه کن تاگی 200 تا خانه هست. اینجا مرکز بود یا столица بود یا چیزی بود اینجا. یه خانه شاه بود. جایی که آفتاب نمیزند نگاه کنید جایی که آفتاب نمیزند تریزه هاش عادیه کندکاری کردگی نیست. اون طرفش کندکاری کردگی زینت دادگی در تریزه هاش. من از طرفی شمس آفتاب میزدگیش نگاه کن در تریزه هاش کندکاری کردگی زیبا کردگی. بعد این سنگای این خانه کلانتر معنای آن که این خانه خطا نکنم یگان وی رومی رئیس کلان نشد. سنگای این خانه کلانتر نسبت به دیگر خانه ها. دروازه درآمدش از اونجا. دروازه درآمدش این دری گلام نمو میداروندگیش. این خطا نکنم 1 متر پستی بودگی چرا که آدمای 2 متر 3 متر درون از اینجا میدارن. اوه نگاه کن چقدر ماشاءالله. اون خدا قصره ماشاءالله تبارک الرحمن. اونم نگاه کن. چی گفتنی؟ نگاه کنید در قصرهایی که واهمانک در وقت همون زمانه این قصرها نه همه داشت. این قوایمه داشتن. ولی که کنی هم صاحب خانه کنی هم آدمایی که مالک همین بودن کنی کجا رفتن؟ چی شد؟ اینقدر دنیا غرور کرد کجا شدن؟ خداوند در قرآن سوره مومنون میگه که ای مردم شما چند سال در روی زمین بودین؟ جواب میدن قالوا یوما او بعض یوم. یعنی یک روز بودیم یا یک قسم روز بودیم میگه. اینقدر 100 سال زندگی کرده باشم که نه که در میگن یک روز بودیم. با خدا میگه که پرسید آدمایی که حساب و کتاب میکنن ملائکه باشن اونها جواب میدن که نه گفتن. این هم کمتر شما بودین اگر شما میدونستین. برای همین این دنیا که من یک مثالش که ایق صاحبی منزل ایق حکومت و ایق چی داشت نه بوی و نه شوم و نه آواز هیچی از آنها نماند. مسلخانه شد ماند این خانه آنها. ولیکن عاقبت انسانی همین است که میری سبحان الله. اون ارزنده نیست که ما به سر مردم ملت ظلم کنیم. این ارزنده نیست که در این دنیایی که کوتاه هست در سر مهاجرین و ملت خود ظلم کنیم. باور کنید میری. خیلی همین مثال آدم در تاجیکستان هم پیش 100 ساله 200 ساله ها آدما بودن نه یک آدمای بزرگ بودن. چی شدن در آخر؟ هیچ کی نمیدونه چی شد. امروز دور ما هست. اگر ما این دنیا را با نیکی خوب استفاده بریم نام نیکا میمونه. اگر با بدی استفاده بریم در بدی میمونه. حسبنا الله و نعم الوکیل. رفتیم. این چی باشد؟ این هم یک آثار تگ زمین مانده است. سبحان الله.
нигоҳ кун, инаш инам калонтар будааст. Одатан 3-4 хона буд. Ин нигоҳ кун, 1 2 3 4 5 6 7 комната доштааст. Инам хонаи оддӣ набудааст. Не ки инам 2 этажа будааст. Субҳаналлоҳ. Яркара нигоҳ кун. Субҳаналлоҳ. инам дарвоза дар будаги маҳкам кардагия. ҳамин миллати рум нигоҳ кунед, иққа соҳиби қудрату иққа соҳиби минтақа буданд, аз сабабе ки пайрави дин буданд. бани исроилам вақте ки пайрави дин буданд, беҳтарин миллат буданд. худованд дӯст медошт бани исроилро. вақте ки исо алайҳи салом омад, яҳудо инкор карданд, румҳо ҳатто дини насоро қабул карданд, римҳо иззат гирифтанд, бани исроил зиллат гирифт. то ҳам вақте ки ту дар пайрави дин ҳастӣ, соҳиби иззат ҳастӣ. ҳам вақте ки аз дин ки дур шудӣ, худованд хору залилат мегардонад. ва румҳоям кай вақт хору залил гаштанд? ҳам вақте ки дини исломро қабул накарданд. дини ислом омад, қабул накарданд, худованд хору залил гардонд. нигоҳ кун, румҳо чӣ монд? ҳеҷ чӣ намонд. ҳеҷ ки намедонад ки кия чия, чӣ шуд рафт. ҳатто хонаи онҳо дар ҳеҷ ки дар кор нест. барои ҳамин вақте ки пайрави дин ҳастем, худованд иззат метиҳад, соҳиби минтақа мешавӣ, соҳиби сари баланд мешавӣ. хосатан дар ҳоли ҳозир Тоҷикистонам ҳамин хатарро дорад. мардум аз дин дур шуда истоданд. ин маъноаш ки худованд хору залил мегардонад ин миллатро. ҳам вақте ки бар дин ки баргаштанд, худованд иззат метиҳад, соҳиби сари баланд, минтақаи бисёр соҳибои чиз насиб мегардонад. барои ҳамин ин хатаре ҳаст ки мо бояд донем ки аз дин ки дур ки шудӣ, худованд хору залил мегардонад. лекин дар як видеое ки пешин гуфта будам ки вақте ки муҳоҷирин мо рафта дар як дигар давлат кор мекунанд, ин мушкил нест. мушкил ҳамон вақт ҳаст ки мо ғуломе дар қабул дар ақидамо ҷо мекунем, ё фикр мекунем ки ҳамин миллати мо ҳаст, маъноаш ки бояд як умр кор кунад. не бародар, мо бояд насли мо соҳиби иззат ҳаст, соҳиби тоҷдор аст, набояд дар зиллат сар хам кунем. маънои ин ки мо пайраве ки дин ки шудем, худованд соҳиби иззат метиҳад. яке аз далелҳои ваш ҳамин осори рума нигоҳ кунед, таърихашро нигоҳ кунед, кадом вақт боло будану кадом вақт хору залил гаштанд. ҳам вақте ки пайрави дин буданд, соҳиби иззату ихин хонаҳои дабдабанок буданд. иншоалло ки дар Қуръон бисёр оятҳо мебарад аз бани Исроил, аз Мусо, вақти Фиръаун, Рум, бисёр оятҳо мебарад ки барое ки мо дарс шавад барои мо. ҳам замонои Давуд алайҳиссалом, бисёр ишораҳо Давуд алайҳиссалом. пайрави дин соҳиби иззат. иншоалло ки мардуми моям бедор мешаванд, камтар мефаҳманд ки чӣ сабаб аст ки мо дар ин хору зиллат ҳастем. ҳамхе шабкача дар ӯ хонаам дида будем. ин чӣ бошад намедонам. ин тагаш бе нигоҳ кун. ин чӣ ҳам нависагӣ бародар? наздиктар биё. ин чӣ бошад интересно? агар ягон кас донад. баъд аҷиб аст ки ин шабкача барои чӣ? барои истироҳат аст ё барои охрана таги офтоб нашинанд? охрана инаша нигоҳ кун. инам як хоничи майдача. ин барои чӣ бошад? нигоҳ кун, хони майдача. ҷои чиллашиниёшон бошад. бовар кун. румо куҷо рафтану? инам чанд хонаҳо утрезачаам дорад, кандакорӣ кардаган. инам нигоҳ кун, чӣ нависагӣ? подписчикам хондатонам. намедонам. аҷиб аст. майдача барои чӣ бошад ин? комнати майда. ин хонаи 2 этажа баланд месозанд, ки комнаташ майда. баъд ҳамон хонаи аҷиб чӣ бошад ин? дар калеш монанди тоҷ
خانه در سینگاگ باشد. همین تاج گفتم در خاطرم یک چیز آمد که همین ملت تاجیک وقتی که اسماعیل سامانی پیرو دین بود صاحب عزت شد. ابو علی سینایی و فردوسی و هزاران آدمای مشهور برآمدن همونو به سببی که وقتی اسماعیل سامانی پیرو دین بودن. این هم یک مثال دیگر. اونجا نه سکونجا چی باشد؟ نگاه کن. این به فکرم خانه کدام کم بغل بودگی درچش مای دیو درون میداری